السلام عليكم، مرحبا بكم في فيديو جديد من دروس اللغة الفرنسية لاجتياز مباراة التعليم. في هذه الحصة غادي نشوفوا درس لي بروبوزيسيون سوبوردوني. كاينين 3 ديال الانواع هما اللي غنشوفوا دابا. النوع الاول بروبوزيسيون سوبوردوني ريلاتيف. النوع الثاني بروبوزيسيون سوبوردوني كومبليتيف. النوع الثالث la proposition subordonnée circonstancielle. غنشوفوا كل وحده كيفاش كتكون وغنشوفوا ان اكزامبل فيها. نبدا باول نوع اللي هو لا سوبوردوني ريلاتيف. ناخذ فيها مثال. هاد لا فراز elle possède une maison qu'elle a héritée de son père. تمتلك منزلا الذي ورثته عن أبيها. دونك لا سوبوردوني ريلاتيف هنايا هي اللي غادي نسطرها qu'elle a hérité de son père. هذه هي لا سوبوردوني ريلاتيف. هي اللي كتبدا بكو. وهاد لا فراز اللي كتكون في البداية كتسمى proposition principale. إذا القاعدة الأولى اللي خاصنا نعقلوا عليها هي أن هاد لا سوبوردوني ريلاتيف كتجي دائما من وراء ان نون. هاد لو نون عندنا لو نون هنايا هو une maison. Une maison c'est un nom. هذه هي القاعدة الأولى أن لا سوبوردوني ريلاتيف كتجي après un nom. القاعدة الثانية هي أن لا سوبوردوني ريلاتيف on peut la supprimer. On peut la supprimer. يعني نقدروا أننا نستغناو عليها وواخا هكاك on peut la supprimer. القاعدة الأولى يعني كتجي مورا ان نون. القاعدة الثانية on peut la supprimer يعني نقدروا نستغناو عليها وواخا نحيدوها من لا فراز لا فراز كيبقى عندها معنى. واخا حيدنا هذيك لا سوبوردوني لا فراز كيبقى عندها ان سونس. دونك هنايا elle possède une maison تمتلك منزلا يعني جملة مفيدة عندها معنى. ندوزو هنايا لوتي باش بادية هاد لا سوبوردوني ريلاتيف اللي هي كو بادية بكو. دونك لا سوبوردوني ريلاتيف كتبدا بدي برونون. جوج انواع ديال لي برونون، لي برونون ريلاتيف سامبل اي لي برونون ريلاتيف كومبوزي هما اللي غنشوفو دابا. لي برونون ريلاتيف سامبل برونون ريلاتيف سامبل هما كو بحال هادي لهنايا كي دون et ou les pronoms relatifs composés اللي هما lequel par exemple auquel duquel. Donc la subordonnée relative كتبدا هي اما بدي pronoms relatifs simples بحال que qui dont ou ou là des pronoms relatifs composés بحال lequel auquel duquel. Maintenant on passe à la subordonnée complétive. شوفوا معايا هاد لا فراز je pense qu'il va réussir cette année. La subordonnée complétive هنا هي اللي باديه بكو qu'il va réussir cette année. هذه كلها c'est une subordonnée complétive. اشنو كنلاحظوا ان لا سوبوردوني كومبليتيف هذه اللي سطرت عليها جات من وراء ان فيرب. اذا القاعده الاولى اللي خاصنا نكونوا عارفين هي ان لا سوبوردوني كومبليتيف كتجي après un verbe.
القاعدة الثانية هي أن هاد لا سيبوردوني كومبليتيف نكتب عليها اون سيبوردوني كومبليتيف سوب كومبليتيف. Alors قلنا القاعدة الأولى هي أنها كتجي après un verbe pense le verbe penser. القاعدة الثانية هي أنها on peut pas la supprimer. علاش elle complète le verbe يعني كتكمل الفعل. ضروري ما تكون موجودة هاد لا سيبوردوني كومبليتيف on ne peut pas la supprimer. On ne peut pas la supprimer. ما نقدرش نحيدوها حيت كتكمل الفعل. الا حيدناها ما غتبقاش لا فراز عندها معنى. نجربوا حنا نحيدو هاد كيل فاري سور سيت اني. قلت غير جو بونس كوا يعني باقي المعنى ناقص. ضروري ما تكون هذيك لا سوبوردوني كومبليتيف باش يكمل لينا المعنى لو سونس ديال لا فراز. دونك جوج القواعد اللي كاين هما ان لا سوبوردوني ريلاتيف كتجي من وراء فعل après un verbe et elle complète le verbe et on ne peut pas la supprimer. C'est simple. بقات لينا دابا لا سوبوردوني سيركونستانسيال. Alors la subordonnée circonstancielle نشرحوا بعدا شنو كتعني circonstancielle. كيف ما كيعبر الاسم ديالها جات من circonstance une circonstance يعني وضع أو لا ظرف. عندنا هنايا دو فراز نقراو لا فراز الأولى je révise mes leçons pour réussir. donc la subordonnée circonstancielle اللي كتعبر لنا على وضع أو ظرف هي pour réussir. ليت اش من وضع او لا ظرف كتعبر لينا هاد pour réussir le but. علاش كنراجع mes leçons pourquoi je révise mes leçons pour réussir. donc هادي c'est une subordonnée circonstancielle de but. ندوزو la phrase l'autre. je travaille dans cette entreprise depuis 3 ans. La subordonnée circonstancielle اللي عندنا هنايا هي depuis 3 ans. donc c'est une subordonnée اش من وضع او لا ظرف كتعبر لنا اش من circonstance كتعبر لنا. depuis 3 ans c'est le temps. donc c'est une subordonnée circonstancielle de temps. الانواع ديال لي سيركونستانس اللي كاينين عندنا هما لو بوت اللي خاصنا نكونوا عارفين لو بوت لا كوز كاين لا كونسيكونس لا كونديسيون كاين لو طون اللي درنا في ليكزامبل لو طون et la condition. بحال هنايا في هاد لي زيكزامبل لوتي اللي استعملنا في لو بوت لوتي اللي استعملنا في لو بوت هو pour كتعبر على لو بوت. ولوتي اللي استعملنا في لو طون هو دوبوي. هادو اشارات كيبينوا لينا اش ما سيركونستانس عندنا واش لو بوت ولا لو ليو ولا لا كوز اكسيتيرا. هنا غنعطو دي زيكزامبل بحال مثلا لو بوت كتكون عندنا كوم اوتي يا اما بور يا اما afin de اكسيتيرا. لا كوز كتكون عندنا يا اما parce que اولا مثلا car etc. La conséquence كتكون عندنا مثلا يا إما alors يا إما donc etc. donc في بلاصة هاد pour و depuis كنهضر هنا على لي زوتي اللي كيكونوا عندنا. لا كونسيكونس كتكون عندنا alors أو لا donc وكاينين بزاف. لو طون
بحال depuis بحال مثلا avant après etc. après etc. la condition كتكون عندنا مثلا si معروفة ديال la condition si. Maintenant, on passe à un exercice d'application, تمرين تطبيقي. عندنا فيه des phrases من 1 حتى 6. غنقراو كل phrase وغادي نحددو اش من سيبوردوني عندنا. واش سيبوردوني relative او لا سيبوردوني complétive او لا سيبوردوني circonstancielle. نبداو بلا phrase الاولى. Je suppose qu'elle est allée faire des courses. Donc هنايا لا سيبوردوني هي هذه اللي غنسطر عليها. هذه كلها c'est une subordonnée qu'elle est allée faire des courses. إلا لاحظنا هاد لا سيبوردوني جات من ورا un verbe. un verbe. Donc la subordonnée اللي كتكون مورا un verbe c'est une subordonnée complétive. كتكمل الفعل. ما يمكنش لينا نسيبريميوها. ندوزو لا phrase الثانية. L'auteur dont tu m'as parlé est très connu. Donc فين هي لا subordonnée. هي هادي كاملة c'est une subordonnée. ولوتي اللي استعملنا في لا سيبوردوني هو دون. قلنا كنستعملو يا اما في لي سيبوردوني كنستعملو يا اما برونون relatif simple ou le pronom relatif composé. C'est un pronom relatif simple. L'antécédent اللي جا قبل من هذا le pronom هو l'auteur. Ou l'auteur c'est un nom. C'est un nom. قلنا la subordonnée اللي كتجي من وراء un nom كتسمى une subordonnée relative. relative. Donc on est relative avec VE. relative. يعني نقدروا نسيبريميوها ونخلو l'auteur. اللي قلنا l'auteur, le professeur مثلا, le roman, des noms عاديين. يعني واخا نحيدو هاد لا سيبوردوني relative ما غاديش يأثر على لا phrase. ندوزو المثال الثالث. Je remarque que tu n'as pas fait ton devoir. فين هي لا سيبوردوني؟ هي que tu n'as pas fait ton devoir. L'antécédent اللي قبل من que remarque c'est un verbe. un verbe. Donc هذه automatiquement c'est une subordonnée complétive. Elle complète le verbe. ندوزو المثال الرابع. Il fallait atteindre la ville avant que le soir tombe. فين هي la subordonnée? avant que le soir tombe. l'outil اللي استعملنا هو avant que. avant que كيف ما قلنا c'est un outil ديال le temps. يا إما avant ولا après ولا depuis etc. donc avant que c'est un outil de temps. donc هذه c'est une subordonnée circonstancielle de temps. de temps. ندوزو المثال الموالي. le village duquel nous sommes partis est loin de la ville. la subordonnée كتبدا من duquel. هذا c'est un pronom relatif composé. l'antécédent اللي قبل من هذا le pronom هو le village. le village c'est un nom. c'est un nom.
Donc, automatiquement, c'est une subordonnée relative. حيت جات من وراء un nom. ونقدروا نستغناو عليها نحيدوها وتبقى عندنا le village. Je ne peux pas aller à l'école car je suis malade. La subordonnée كتبدا من car. Car je suis malade. Car je suis malade. أنا l'outil اللي كيبدا به لا subordonnée هو car. وهاد l'outil كنستعملوه في la cause. Donc شنو سميت هاد la subordonnée؟ Subordonnée circonstancielle de cause. دونك كان هذا هو الدرس دaujourd'hui. نتمنى يكون شرح واضح وبسيط. شكرا على التتبع ديالكم ونتلاقاو في فيديو جديد ان شاء الله.